كل جزية بزعبات تجراي تراوينات نزحلق تبي استبي أبزياري يلقو كبرت يعملنا أزيه إذا مسكين بتاعنا إذا مسكين مديا ميزانا والناس زلوا مديايو كم يوم زوالو مدياتات يتطعنا نسون يقولوا تو ያው አጎድነ ቲቪኤስ ክንቆም ክንኸለለና ምክንያቱ ከም ልብና ክንዛረወሉ ከም ልብና ክንጽሕፈሉ ከም ልብና ክንጎየሉ ተሞትናውን ሞትና ከስረና ዘኸልሱ ባይዘው ኣብ ገዛ ተዓጥና ካውን ሞትና ሞትናውን እሱ ይነግረና ስለዚህ ከምዚኦም ለወል ሚዲያታት ክንሕለቀሎም ይግባእ በሓደ ውልቀሰብ ዝውነን ሚዲያ ንትግራይ የድልያ ንዝብ ትግራይ የድልያ መንእሰይ ትግራይ የድልዮ አዶ ትግራይ የድልያ أما أغلق نصر شمو ያው ዝኸበርኻ ጸሐፍን አይታ መጽሐፍ ምናልባት ጸሐፍን ደራስን አነ ሓደ እዮም ኢለ ስለዘይ አምን እዩ ማለት እዩ ያው ደራሲ ማለት ካብ ርእሱ ሲሉ ዋዕሉ الفطሮ ጽሑፍ እዩ ጸሐፋይ ማለት ግን ታሪክ ህዝቡ ልስንድ ሰብ ኢለ ስለል ትርጉም እዩ እና በዓይን ሕግ ከይሕተተኒ ለጸሐፋይ ዝውለሁ ኣብ ደራሲ ልወድቕ ተኾይኑ ግን ያው ለዶክተር ስለዘለው ይቅርታ ለሓተትና ኢና ማለት ያው ጸሐፋይ ታ መጽሐፍ ኢንጂነር ንጉስ ሓጎስ ዝኸበርኩም ቀሲስ ዶክተር ሃፍተ ንጉስ ተመራማሪ ቋንቋ አርባዕተዮም ቋንቋታት ትግራይ ብፍሉይ ድማ ቋንቋ ግዕዝ ከምውን መምህር ዩኒቨርሲቲ መቐለ ዝኸበርኩም ኢንጂነር ይግዛው ሓጎስ ያው መምህር ዩኒቨርሲቲ መቐለ መቸም ኢንጂነር ይግዛው ክልዓሉ ከለው ግድባት ትግራይ እዮም ዝረአይኻ ማለት አበብ ከባቢና ዘለዋ ግድባት ወይ አፍለዩለን ኮይነን በይ አፍተ ዝህልወን ማይክ ፈሰን ከለ ሐምዘ ዕንቀፍ ኢልና አይከለን ንብል ኢንጂነር ይግዛው ክብላ ነይረንየን ያውና አው ከባቢና ዘለና ልምዓት ግድባት ናይ ኢንጂነር ይግዛው ኢድ ዘለዎ እዩ ስለ ግረ መንገድ ይውን የቀኒና ክብል ዝፈተው ከባቢና ዓራተሎ ሓሸንገ ስለ ዘሎ ማለት እዩ ከለሁ ሰም ስለ ዝረአይኒ ከምውን ዝኸበርኩም ዓበይቲ አጋይሽን ዝኸበርኩምን ዝኸበርክንን እንኳዕ ዳሓን መጻኹም ኢለ ብዛዕባ ጽሑፍ ብዛዕባ ዛ መጽሐፍ እየክዛረብ ይቅርታ ያው ተዕገስን ይሁን ማለት እዩ ቅድምታ መጽሐፍ ምምጽአይ ምዝራበይ እዚ አትፈልጥዋዶ ማዕተብና ትበሃል ጓለን ስቴቲ በኽሪ ጓል ጸሐፊ አርቅንደርታ ዝኾነ ኢንጂነር ንጉስ ሓጎስ እያ እዚኣ በኽሪ ጓሉ እያ ቅድሚ 2 ዓመት ኣብ መቐለ ሆቴል ደስታ ተመሪቃ ነይራ አጋጣሚ ጥውከይ ሓደገት ድማ ምን አሳ አርቅንደርታ ተወሊዳላ ማለት አርቅንደርታ ተወሊዳላ እና የቀኒልና ክንውሎ ኢንጂነር በርግጥ ዝጽሑፍ ዚ ምስራው ኻአነ ለካስ እንደርታ ሰበለዋ ኢለ ለካስ ትግራይ ሰበለዋ ለካስ ኢትዮጵያ ሰበለዋ ለካስ አፍሪካ ሰበለዋ ለካይ ዓለምናስ ሰበለዋ እዩ ኢለ ማለት እና ኢንጂነር ንጉስ ሓጎስ ቅድመ ሐዚ ካብ ባሕሪ ብመንጨለፍ ዛንታ ሰማዓታት ሽኸት ለርእስታ መጽሐፍ ያው ማዕተውና ዚያያ ጽሒፉን አምረቃው ቂልና ምንዋሩ ይዝከር እዩ ይኹን እምበር ብዙሕ መጽሐፍቲ ዘይተሸጠ እኳ እንተኾነ እቲ መጽሐፍ ይሸጥ አይሸጥ ብዘይገድስ አነ ግን ታሪክ ህዝበይ መጽሐፈ ይቋርጽ ይሉ ወጻኢ ድኻምት ኹለ ዲኻ ኢለ ያነ አጋጣሚ ኩምኩራ ከለው ግዕን ነይሩ አነ ይሸጥ ይኾነ ልግደሰሉ መጽሐፍ ኮይኑ ሙጻ እዩ ይሉ እና ካው በጣም ብዙ ሐቦ የተማሂራ አነ ማለት
حزدما كوكيانس بمانكا غيرو اتمسرت فلسفنا سلام زخون عرق اندرتا كفالت أنا من نقاق حدول اتخون عرق اندرتا زر استامس حاف صحيفون عم الرقاوق إلنا الله أما قيدمي انتهي انتا مصحف مزرابي يا بزعوا انجنير نقوس حاقوس حادا نقر كون نيستون يا مباركس انجنير نقوس حاقوس مالت يا ورد اندرتات او يدرق عجن توليد زعابية خوينو مجمرتا بفلقه هيوت مالتون بناي قش تمرتي ها هو يلو تمرت جميرو كساب كن يتماهيرو بسنة سرعة يتكرسيان تخص خويس زعابيان بساينس دما كساب خالاي دقر تماهيرو او يونيفرسيتي بممرنت ناقلقل زركب لبام تحوتن مخبر سبن خوينو كاوتم إثيوبيا بفولي دما تقراي اتخور علم دكا بقدام الناس تقوس مهرات حدا ايو مات يابر كلما ناي موراد يدلي مات زي اصحفن يهم حتم اللي موال مات وريد خا ياو قص تلمنتي كملانك حاولنا قاصلكا ياو تصميمخا كساو حمناتي قص ولا تصلم زي ربع عقل مونان يقدس مات انجنير نقوس حاقوس نازي كله انقفات بمسقار كونه زخفل مسوعات المخفال تدالي عقل واقع وقل يزول مسلا ولد تحنقيتو تحتنا هيوت مسوعات زلو كله فتناتات حاليفو ناوزي بموصحو ياو انقاع حقوسكا قاع ناوزي كازا عركي كبلو يدلي وزيلان اوتالو معلت تمرق للا من اس معتونا زخونت اركن درتا استوحالت مصحف قدم مئتاوي دما حفشاوي اركي ام مصحفت امنت عالم لخوا هيغراتن هاغراون حقتات نيشتن انتول اركي ام مصحف قدس يجمر انتو ممر دكتور قسيس حفته يوقعنا نيرم مات لعل شمونته لعل 10 مصحفته لو من عركيون سلازي ارك اندرتا بحافش عركي ام مصحف قدس يجمر مات ام مصحف قدس أو ماتيوس 10 شمونته قصر 10 حمشته ترينا وأمني أبس لك أهك هور وقصص بواهتك بواهتو أنت ووؤتو وأمس سمعك رواهيك ولا أهك يول وأمس إسمعك نسع مسليك بداقم أحد أو كليت اسم بأف كليت وسلستو سمعيتك أوم كل نجار يول تبالا شيء عركي كرتا أو كدم ليك أونت من نجار معت سلازي مسرت مصحف قدسي بزحات قصتات اللو برك انتن لمحصار ياو كحالفهم يامات كاو ببرك حقي ترينا دما عالم لخا كونفنشنز كوفنانتس اغريمنتس تريتيز زبحال اللو عالم مات سممعات اللو اواجات اللو قال كيدانات اللو وعلات اللو سلازي او سفرنا عالمات تريتيز نرخوينا باهيغور ترينا دما اونا اسيا نرخو اونا اوروب نرخو اونا افريكا نرخو مات ببركة هاجر ثرينا دما أونا إثيوبيا حقي أو سيفيل كود زبهال مصحفنا 4 عينات ناي عرق السايلات arbitration conciliation mediation compromise يلو مقاقيل أتيو وملوما أونا تقرأ كن مصكلنا دما تصحيفون رخوة مات هذه إتا مصحف كما تصكله ياو فولي زجورا elements يلترئن اللي مات لا أتن لمتقاس الأكل ياو اتصحافي ناو استفالا لكفالات حورته سوندرتا بمخاد عبيت عدن أبو قروات زنورن زلون أمونغنا اللو حزد حرئيتك هنا سبات رخيو أنا قاقيرو زي صحافة بمخانا صحافي يبلو دراساي كولول مات خالاي أو حدا خواب راح تملكت سلازخونات عميق تحسته زلوا مخانو حزي أركندرتان دياتول عركي تجري ملو إثيوبيا ملو ننا وعلى هفتلو نايندرتا طرح سلالة كرة عموق الولد حستلو مات سالساي هيمانتون علامون مصحفت بمدرسة تصحفت بمخانا نا هيمانت تقصتاتلو يا مرحت هيمانت كانوا ويقولوا مات رابعي بعد مقالاتن سئلاو مجلسن بوحل المنجدي زتواصلا مخانا حمشاي دما اتوانا وعلى جرو دلجنا كم ورد اندرتا عمتاو بعال خوينك خبر او استوسنلو صبح تمرق زلا بمخانا كي تمرقت حد علامه للساخات مصحف اليان يوم دلجنا ياو كالندر بوردا سلازي يفقد بكل الكواس يفقدي جن ورد اندرتا جن بب عمتو وعلى جرو دلجنا عمتاو بعال خوينك خبر وسين يبيت مخر ورد اندر سو اندرتا مات
سو بصبحي لؤل مسخع تصحيفا سو علامات غنيويهم لؤل مسخع تصحيفاس غاناو طنسنا هليت الساخي احد علامه زي زعبي فليز غبرا ماتي كاو بزحات نطوتات ون اللوا حدا توفيتاو عرق اندرتا باغواو مسناي لوطي باهلي كمص مللاي علامه زحازت مصحف يا تعيز علاماتات يا شوعات نرخوينا خلاي دما لبعلنا خونا لدقنا فقرن بي دمنت كنورس يبلنان زول قال وعلى غرب دلغنا بسفيحو حزون اب غز شوعات تحيزالا خالي طوب عرق اندرتا بمتقام لوخات زشاغر لكل زشاغر صنع دلدل بمهناز فقرن سنيان زسفنا عالم نفطر زول قال صاوعيت نايت صحافاي مخان دما اب غز 11 نرخو خمونا لنازرزرت عمو داتا ياو 16 نطو يحيزنيرو مستغزيه مبل 16 كنولهم دلغنا عدخم عد ودو منجدخم فرح لي خدو لول حري انتن اللوا حصار قطمن ولا نا خلته تللا ماتيو ناسنا صحف مورات العركي دكتور قسيس حفتنغوس بعيسرا ب30 مقد فتحوا خو اليوم انا بخلته مقد فتحيايه بخمي مسنوهم وانا واقع ماتي كاو كبروا حتى تتمصحف حدا نمصحفتي نصحفت حقن قرص بوليسن كم فلفل خوينا تغلغليا مات انا حزس اواج قرص ارقق تزبهنا يرقي او 3 معلتك ودا اخلي خالي سمون خلته سمون يودنا نيرو او قدم حز نساتفلهم زنورنا مات ابزي اجن سلاذا مصحف او 3 معلتك ودا يخل سو لقرص بوليسي لصحفت حقي وي كعمرقت حقي عاوي يروح اللوا خلاي يتزنره كيد عرقي كتناخر بمغوار حبرتسبنا فلليو بعرقي كود تتباب زلكا فللي بعرقي بسممعنت تود كاو بسممع بعرق توينا دما تايتولد فقري فقر دما قنو لانت تابي صقاي لهم زمهرنا الدكتور ياو فقر تالي كل ነገር አለው ማለት فقر تزيحلي باصلو سرقلو موتلو كللو ማለት حالي حبرتسبنا او سرع بيت فردي زباخونه غزين ገንዘብን تقنس بيت فرد تخطلها انا داينتن يوم لا انا تمصتلهم نا طبقانيو لا لخونه تخطلها نا كوبن معات كيسار الله بذا مصحف زي اتتخطلنا ግን بعرق اندرتا ያው ጊዜን ገንዘብናን ንቆጥብ خلاي ያው መጀመርታ አርቅ እንደርታ ዝብል በኋላ ወለዲ አው ሁሉ ህብረተሰብ ክሰርዝ ተحجز ማለት الثالثاي نا يتحسوان ባህልን ለውጥ በመምጻ አው ክልልና ይሁን ሀገርና ዘለፍልልይ بعرقي معلو كجبر تحجز يا كلنا نفلطو هاجرنا يخونو كللنا بوليتيكالي تايفل اللي يلو سو ذا مصحف زي على فللي زحازو بوليتيكا مراحي يكون هيمانه مراحي لا عرقي بوشينج فاكتور يا ماتي تدفافو بعرق كودا تحجز ماتي ስለዚህ እግረ መንገደይ ፖለቲካ መራሕትና ይሁን ሃይማኖት መራሕትና ተخيلهم ተመጽሐፍ ከነውሞ ዕርቅ እንደርታ አመላእ ትግራይ ክስፋሕፋሕ ክሕግዙ ይላዎ ማለት تاريخنا كنفلت تحجز مسنو خانس وا تايل بهال لخونت حمايه حاو كاو قطر موصي كاو عدو لمعر اراغوره كتمايا كعدو لمعر كتماتيس ጨጓሪ ነው ይረጋጣሚ ካው ስዋሰቲው ሰኺሩ ደቂሱስ ማዓት ቅርሽየው ዑርዲ ገለ ይሸይጡ ደቂሱስ ያው ዞም ለባማ ተሕዋትና ላጽዮም ጸጉሩ ቅርሽ ወሲደሞ ካው ብር መሰበ ሐሰስ ተወለ ቅርሽ የለይ ዋይዋ ቅርሽ ይሉ ሐምዚ ዋይ ድሩ ለባ ያአነ ይኳይል ይባል زمصحف زي مسنبخا واي انا يتግራዋይ يخاتل ወይ የትግራዋይ ወይ ትግራይ የፈለጥሁ ዋይ بصر هند ጭልፋ በማንካለ የሐዝናይ ታሪክና ማለት ሰው ታሪክና ዘይ መፍላት ድማ ጉዳቱ በጣም ከቢ ስለዝሆነ ዋይ ያአነ ይኳ ተብል መጽሐፍያ ይለያን ይሆ ማለት ካውታ መጽሐፍ እዚያ አርቅ እንደርታ ያው በንጉስ ሓጎስ ተዋሂላ ምስሊ ጃክሊን ኖልሃዊ ዝተጽሐፈሎ $57 ተሽወጥ كون بكريستين بلايكلين ياو ماورين ويستنن استصحافه اي دي ار زبانا عالم مصحف الله 53 شوت كمون بستيفن غولفرغ فرانك ساندرنا نانسي روجرن زباهال صحافته استصحافه تيچينج ماتيريال لو ناي ግጭት አፈላላሃ አይመነፈታታ ሜላታት ማለት ወይ ብልሃታት እዚ እንደ ይሽወጥ $270 ይሽወጥ ማለት አይሆ ባአነት ምንይታይ ዛ መጽሐፍ ዚያ ዓለም ለኻዊት ኮይናስ $100 ትሽወጥ ክሪ ይደልይ
زعاركي نقص حاجوس انكو حاجوسك كبل يدلي يغني يلي ديقول لكم يا الكزي الكونسايليشن كافتن اي دي ار البحلا 4 نغرات ماتيو حدا ميديشن البحلنيو نيغوشيشن البحلنيو اربيتريشن البحلنيو مچرشا الكونسايليشن يعني اي دي ار الترنيت ديسبيوت ريزولوشن البحل ماتيو يتماتيو فرديت خيد خاكاب تبلسي بعد خببها خلي قبر تنات تايم تقوم لنا خذ ادفانتاج مك نغر انا وتناغركم يخم توسنكو سخمو حدث ايوت أماراتي كبر فرديت سي بهلاوي عرقي تقمنا له نجار هذا أيو حسي فرديت خدت لقى بده نجار يتعطنيو تجرات نيو يوم مسترات وصيام كل نجار يبري أبزي كنت هاي تقمنا ركبنا ما تريليشن خس لقى ومستر خدت خد تخدت له ترجيني تخك شجريو مكاتب نور خايت من لسه تخلي بهلاوي عرقي هم زي الجبر تخلي كنت أي جبر سوات نور هارمونينا أي بوشي تايش خاتت تعريق خبا هلا بالكندتاس تاي خدخل وين خلتي خوين وينيا تاي ادخل لا مጨረሻ ምንም ችግር ይፈጥር الخيمات ሶሻል ትስል ፎቶ ነገር ይውል ሓደ አድቫንቴጅ خلاي ተበጻሕነት እዩ ተበጻሕነት ማለት ፍርዴት ኸይድኻ መዳነይ خፊልኻ ተራሒስኻ ሬጅስተር ምናምን ለኻ ከተኸድ ሽማግለታት ዓዲ ነው ብዙሓት ይኹም ነይኹም እቲ ተገናይ ለሐሸ ነገር ይኮን እዩ خلاي ግልጽነት እዩ ፍርዴት ኸይድኻ ምስጢር ኸይ ተውጽእ ሁሉ ነገር التحوم نقرأت نقل هم يجرك سعر خا ختول تاكيز هم يجرك سعر أيات ولبا ناوشتي خوتي خاص ريكونسايل تقولي لي خلنا عاوز يقطع يكبر من قنيان نختيو ينقاقركا نورا مشتر خاطر أخذ قبر تنقرأ خذي سلزي أوشتي خاص لقرن قري لي لا سوشيال هارموني خاتمي خدم مملس شجري والخيماتي خالي تايو نا سلطتيو أفرديت خير خا عمتاتك خذ مثال فتح ريقكم تخلط تخنو كفات فرديت الخودي بهاجر شماغل تعرق أحد يخونه ብዙሕ ነገር ይሉ ደፍቲ ታይም ወስድ ጓታት ይሽግር እዩ ኣብዚ ግን ተኮንቶለ ታዩ ሓፂር እዩ ኣብ ሁሉ ይኻ ተግኒዮ ሳሳይ አቦ ሽማግሌታ ዓዲ ስራሕ ምፍጣር ይሓዱ ኢለ ማለት ብዙሕ ሽማግሌ ሰለኹም ከይድና ትከግብር ኣብ ተፈጠረ ሓሽሊ ነገር እዩ ስለዚህ እዚ አልተርኔት ዲስፒዩት ሪዞሉሽን ማለት ትልሐሸይ ትልረኸሳይ ርካሽ እንደገና ትኸፍለል ነገር ይብልኻይ ሽማግሌታት ነፃ ይምክሰረልኻ ስለዚህ ልሐሸ ነገር እዩ ስለዚህ ምዃኑ المصحف زي صحافته له تأيو تاريخنا نعقبت لنا أدفانتج النووي أو زي القرية خوني بعد الكندة تويس القرية خوني حدا إنبوت هم تعانتوا لتوهاله إنبوت يكون ممكن كلهم في الجتات كاوي مسيب كاو هزوية مسيب كاو تحتيه مسيب زي من كوديفاي تجارب وين تدخلوا من الصرح له زي هم زي مقارنة تاريخنا معقبنا أدفانتج يو خلاص بريجي خوننا تولد الناس تعبنا يوم خستيني نحن خلنا جرشين كاب النيو عدم نوركم ولدي خزول له ولدي حدا خوني زي هم زي أنت فلت لنا تاني قبر أما خلت هيديو برجي نقول أنا ما ننتو نقول أنا ماتوا سلزي زي نام عكاو سم درتا إلى خام مبات يخوني ترحسي تمولد الناس تأمن يروم تأيون يروم نايتهم ممكن تقول أنتنا بهلاوي قد تحدك خوينها أو زمانوي خوني تقوم كل يوم خوني قلت بهلاوي أنت مسألة خليفة خلنا جنا ربي تخلي مسألتنا بدنا حز أو زي استيمان تسرح ناس اللي عايشة أو وسائل خونا أنتنا سوشيال هرمونال حلماتي بأسنان تتلقى هرمونايز خوينا نصير حلو سؤال خونا إذا ما صحفتي كم مجموعة صحفت له أو أركي نجوز أنت تقول له حساب صبر أنت تويت عنده أنت ما رأس الخز بايزو يصقامي مصحف جوز حساب نيو جنزل جنلي خذ خلتك التأمر يا خالي جنزل اللوي حساب اللوي بالتأمر خونا نيرو جوز نقدر خونا ثم هرب جوز نقدر تحسب أنا خذ بموياي درجة 3 ساعة عمتي صريحة بمهندسنا مات بسويل إنجيري ناس 3 ساعة عمت جوز نقدر مدلني كنت عم بحسب ما هتم خكوات مسيا هتم خدت باصح لغير بركاش تباصح نيكا خذ مصحفت بايزو تريون تلخ ورقتها ما خايو رام لله دوخ ما تاني شيء مصحف دياب توصل ስለዚህ حسابي انت اللي غاني يقول ነገር متفطر نيرو صبو مخدا نيرنا تلمن لمدنا ما تخذ لمد خوني زي خد مصحفي انت ترايو تكلኛ ባህሊ ባይዞ ካብ ተጽፎ ጽሑፍ صحفي خاتبال دراسه يكون خاي صحفي خاتبال خذ اسك صحفي نحن خويناس ችግርኒና خذ ተተሓጋጋዝና ለ ኣብዛዚ ታመስል ዲ ለፊዕዩ ንጉስ አምትር ለኹ ደሞስተኛ ሓደ ዓይነት ደሞዝና ንስት ቅልቲና እንደ ዓመታት ተሚርና እስካ خلاص اساس يدغ رصحنا عندنا اصقام እዩ ስለዚህ ሓውናታ አይና ግን በረታቱ እዩ እዚ አልማልዩ يقنيله رتب قدسه يا تبارك يقول يغنيلنا
ناتنا أنتاينة ينيو وتخزن نصرح زلنا أبب حد قشيت تقرأي زلوا بهلتاتن قانقاتاتن تاريخاتن مننتاتن كمزي الناس ندنا سنكي ندكنا نتقدفنا لهم ولدنا سنك سلز قدفنا إنا نحنا لهم النزارة باللنا ولدنا ورقة تزيف الله طلو برانا في حقهم تاريخ سندهم خيدهم يوم ولدنا أوكاوح صحيفهم يوم ولدنا سانتيمون صحيفهم يوم نحنا جين ماشي نفزللو ورقة تفزللو جنزة بفزللو نمنتاين سنف زيلهم يوم حواتنا ون بزعبة حدا كباب زفلطوه زعبيلو تاريخ سندله زعبيلو سبيو سلازي زي خا كباب ياونه تيسمي لمنتاي بهلي يزر الله بهلي يزن تبارك الله فتحي يزن تبارك الله بفلاي عرقي خلا يسمو له طعم عرق مالتس سنيت مفتار حدነት مفتار سلام مفتاريو سلازي أستفعله أو عشوق كفيلهم أو ابن كفيلهم كل تاريخ ذي صريحهم خيدهم ولدنا نمنتاي بزعوات تقراي النتن بزعوا سومن هزومن زحاسوس لازم ورنايو نحن خا بزعوا حزبنا بزعوا عدنا بزعوا كبابنا بزعوا سبنا كنا حسب كنا خللنا نا زي عيله تا وانا اطنو زبلا كم مئتوي زي تاريخاو زخونه سرت كل تقراي زخونه عرق اندرتا زي الدالي نزا حدا زي يغاني تسمع مي خا بعلغا تفصملو عرق يمو اصو دنق زخونه عرق يو أب كاليون كمرايا قانتي سرعة الله ناوزين حاجة عدنا تخد خونا يوحرسهم سرعة اللوم عدوا أقسم كبابي شرا كباب تاتزي ما يصير بمولو تزير خيات قراي ننا يوعل بب كبابي دنكس خونا تاريخي بهلي الله بب حدا خمزيننا ولا يمص الله امو تاريخنا نمسنا ديبكعنا وزي كنقبر خا ملو سلام يهابنا لبونا ناون سلام كحسب خيل الله نحنا جيجننتنا بسنه صحف قون خيل الله ولدنا جيجننتهم او سنه صحفي نيرو حيلك مصم كل ينبه براناتا تتريوم نيرهمز بزعبا ما ادنو بزعبا مرمر هو تايمو زي تسرح ነገር የለን تቋንቋ ስለስተቀየረና አይና ለይን ፈልጥ ለናም እዚ ግን ታዩ ስነ ጽሁፍ ሐያል መኻን ስለዝፈልጡ አው ስነ ጽሁፍ ይስንድልና ነይሮም ተወድሰ ከንቱ ነው ይፈቱ ነይሮም ተሓደ ዘርንቆምና አተው ስም ጸሐፈይ ተግኒየሎም ሰብ ግን ይኮ ጽሒፍዎም ሰብ ይጽሒፍዎም ናይሎም ግን ሓንቲ ገጽ ጽሒፍናኮ ሰለስተ ግዜ ስመይ ዘይ ተጠቀሰት ኢሉ አይፍርመል ኻይና ንብል ክንደየናይ መኻንና እዩ ተወድሰ ከንቱ ፈተውቱ መኻንና እዚውን ከምህረና እዩ ዝብል ለለኒ ና መጽሐፍ ጉዳይ መውዛዕቲኩም መውዚ ዘለኹም ንኡሳት ያው ከክልተ መጽሐፍ ወይ ሰለስተ መጽሐፍ ዘወጻሕኩም ለትልይኹም ገና ኣብ ጥንሲ ዘለኹም ለትልይ ትኽእልኢኹም ጥንሲ ላጫና ገፈላዊኩም ለትልይ ትኽእልኢኹም መጽሐፍ ሸጋሪ እዩ ኣነ ኣውዚታት ብዙሓት ስለ ዝሰርሕ ዳርጋ ተስፋ ዘቁርጽ እዩ ንሕና ዝተዓደልና ይኾናን ንመጽሐፍ ንህዝቢ ትግራይ ንዝተፈላለየ ብግብርታት ዝወፅእ ንስነ ጽሑፍ ዕድል ኣይኮነን ንሕና ዕድለኛታት ንድግስ ኢና ዕድለኛታት ዳራሽ ዓፂኻ ሲስምማል ከማና ዝወዳደረና የብልናን መዓዝ ኣብቲ ናትና ዕድመ እየ ዘውግዕ ኣለኹ እምበር እቶም ናይ ቀደማ ብዙሕ ጽሑፍ ጽሒፎም ከይዶም እዮም ስለዚ መጽሓፍ ህይወት ምዃኑ ኣይንግንዘብ እዩ ትንኸድ ከለና እኳ ታይድና ንብል እስቲ መተባብዒ ትኾነን ግዘኦ እዮ ኢና ንብል ግን ፍልጠት ንገዝእ ምህላውና ኣይንዕዘብን መተባብዒ እንድሕር ዝኾን ኮይኑማ ከይትገዝኡ ግደፍዎ ንባዕርስና ከተባብዐና እዩ ንባዕርስና ርእስና ክንቕይር ኢና ደቅና ኣነ ተዘይንበኽዎ ውላደይ ከምብዎ እይልና መጽሓፍ ክንገዝኦ ክንኽእል ኣለና ስለዚ ኣነ ንወላድየ ብጣዕሚ እየ ዘድንቕ መቐለ ወሪዶም ትኸድ ከለውስ ክልተ መጽሓፍ ወይ ሓንቲ መጽሓፍ ገዚኦም ለይ እዮም ዝመፁ ነይሮም ኣነ እውን እየ ዝተሓፈርኩ ስለዚ የድንቖም ካይንዮም መሓዙተይ ይፈልጥዎም እዮም ኣብ ገዛና ሰቦኮ መጽሓፍቲ ኣሎ ትምክሕቶ ኣይኮነን ሰብ ትገዝእ ከሎስ ክጠቕሞ ዶ ይኾን ኢለ እየ ልገዝእ ነይረ እዮም ልብልኒ ነየኑ ነትና ሳይንስ እትና መንፈሳዊ ማ ይፈልጥዎ እዮም ኩሉ ሙሉእ እዩ ነይርኒ ስለዚ ብመጽሓፍ ብምግዛእ እውን እዮም ለተባብዑን ነይሮም أصني خاطر وعي الخازي أيولني تدل يا مصحف جزيء الحق مسيه لا أيلو على سنك ورديه ولا حاجة سلازي يردهم نيرو الولادية يمسجن الله عنه زله هو ون يمسجن الله سلازم هرنون يمسجن الله حلف مصحفتي جزء الله سلا النور ون يمسجن الله حدا ولادون يجبر الله ويزل
ሰለስተ ነገራት ለውላድና ካዋና ይጽበይ ከም ማሓዳድሮ ዝኽእል ትምህርቲ ክነምሮ ክንኽእል ኣለና ኣብ ጽቡቕ ደረጃ ክነውጽሖ ክንኽእል ኣለና ይሕመቕ ይጸብቕ እንሕና እናኣምኖ እምነት ብዝግባእ ክነረድእ ክንኽእል ኣለና ኣብ መወዳእታ ከዓ ምስ ዝመስሎ ኣዋሲብና ልኩዕ ሂብና ክነውጽእ ኣለና ሓላፍነት ኣለና ሰለስተ ነገራት ብእምነትና እውን ዝተተሓዘ ስለዚ እዚ ኢለ እዚ መጽሓፍ እዚ እዚ ኩላ እዚ ክንግንዘብ እዩ ዝገብረና ተንቢብናዮ እዩ ሒዝና ወሲድና ተደብሪናዮ ኣይንርድኦ እዩ እዚ መጽሓፍ እዚ 8 ምዕራፋት ኣለዎ ቀሊል ኣይኮነን ንሕትመት ክቕንሰሉ ግዲሉ ፎንቶ ኣድርእዎ ከዚ ንዓበይቲ ቁሩ ከሸግር ይኽእል እዩ ብዛሓት ዘላ ገፀይ ትረእይዋ ብትክክለኛ ቪዥዋል ግእዝ ዝተትግበር ነይሩ ናብ 300 400 500 ገጽ ምኾነ ነይሩ ብኡ ኣንጻር ግን ሕትመት ሰማይ ስለለኣረገ ከብለሊሉ ፎንቱ ቀኒሱ እቲ ዓይነት ታይፑ ከዓ ቀይርዎ ኣሎ ነዚ ኢሉ ዝተገንዘብ ኩሉ ማለት እዩ ስለዚ ካብ ምዕራፍ ሓደ ክንርኢ ከለና መእተዊ ኢሉ ይጅምር እሞ ዕላማ ኣለዎ በቃ ከዚ መብዛሕትኦም ፅሑፋት ክንሪኦም ከለና ንመን እዮም ንህፃውንቲ ድዮም ተፃሒፎም ንዓበይቲ ድዮም ተፃሒፎም ወይስ ብትምህርቲ ኣጥዕዮም ንዝበሰሉ ድዮም ተፃሒፎም ንምዝንናይ ድዮም ተፃሒፎም ንምምሃር ድዮም ተፃሒፎም ኣይትርድኦም እዩ እዚ ግን ዕላማ ነፂሩ ዝኣተየ እዩ ብዛዕባ ትዕርቅን ዕርቅን ኮይኑ ምስ ዕርቅን ዕርቅን ተታሓሒዞም ዝጎዛጎዙ ነገራት እዚ ከዓ ብዛዕባ ኣብ እንደርታ ፍሉይ ዝኾነ ድንቂ ዝኾነ ምክንያት ሓድነትን ስኒትን ዝኾነ ዕርቅ እንደርታ ምዃኑ ምስ ደልገናታት ቀዳማይ ወያነ ዝስርሑ ዝነበሩ ኣቦታት ተጋሩ ዝሰርሕዎ ዝነበሩ ጅግንነት ከዓ ሙዚታት እናቋደሰ ሓንተዎ ዝጥቀስ ነበረ ምስ ናይ መጽሓፍ ቅዱሳት እውን እናጣቐሰ ዝኸድ እዩ ኣብዚ ታይና ንረክብ ኣገዳስነት ዕርቂ ስለዚ እንሕና እኮ ንሕገ ልቦናና ኢና ንኣምን ነርና ከዚ ትዕዘብዎ ዶ ሕገ ልቦና ዝኣምን ሰብ የለ ከዚ ውዒለ ሓድራ ግን ምፅብፃብና ይተርፈና ፅብፅብሎ እዩ ዝፅብፅብ ኣካል ፅብፅበሎ እዩ እንሕና ሰብ ኣብ ዝኾነ እዋን ኣብ ዝኾነ ግዜ ኣብ ዝኾነ ቦታ ኮይና ከይነጥቅዕ ዝርእየና ኣካል ኣሎ እዩ ብልዕለና ኢልና ኢና ንፈርሕ ነርና ሕዚ ዝርእየና የለይ እንድሕኒ ፀልማት ጉልዋብ ገይርና ኣብ ልዕሊ ከማና ዝበለ ፍጡር ጭካነ ንፍፅም እሞ ህይወት መሊስና ነፊሕና ንዘይነልዕሎ ህይወት ነጥፍእ ንጓየ እዚ ማለት እንታይ ማለት እዩ ህንፃ ሰብ ክንሰርሕ ህንፃ ፈጣሪ ኢና ነፍርስ ኣለና ዘይትካእ ማለት እዩ እዚ ንከይንገብር ኣቦታት እንታይ ይገብሩ ነይሮም ዕርቂ ትበሃል ከሎስ ንባእስ ከይትወስድዎ ንባእስ ይኾነ ላሳዕ ንፍቅሪ እውን እዮም ዕርቂ ዝገብሩ ነይሮም ኮይ ኣብ ፍቅሪ ትጓተት እንዲኻ ንቀደም ናይ የፀበል ኢና ንሰምጥ ብል ኢኻ ንኣብነት ኣብ ፀበል ተኮይኑ ኣይኮነ ትከራኸር ሓቀይ ኩሉ ሓደ እንድዩ ኢልኻ ማሃምዚ ላይ ንገብር እዚ እዮም መምሂሮምና ኮይ ንባእስ ከይመስለኩም ንዚ ይኾንን ዝርእዩሉ ነይሮም እንተጋጢሙኸ ታይ ንግበር እዮም ድሓር ዘቐምጥዎ ነይሮም እንተጋጢሙኸ እዮም ዝርእይዎ ነይሮም ትዕርቅስ ናይ ፍቅሪ ዕርቂ እዩ ነይሩ ናይ ሰላም ዕርቂ እዩ ነይሩ ናይ ሓድነት ዕርቂ እዩ ነይሩ ካብኡ ኩሉ እናሰሓቐ ዝኸደሉ እዚ የሪአና ምዕራፍ 2 ታሪካዊ መሰረት ዕርቂ ኣብ ትግራይ ሓፈሻ እዛ ዓንተዎ ዘውግሑ ዝነበሩ በብከባቢኡ ኣብ ትግራይ ብዙሓት ፀጋታት ብዙሓት ሃፍትታት ዘይተረአዩ መንነታት ኣለውና እዚታት እናርአየ ይኸድ ከምዚ እናበለ መወቀል ፍልስፍና ዕርቂ እንደርታ ካበይ ዝብገስ እዩ ካብ ምንታይ እዩ ዝብል እውን ኣሎ ምዚ ተታሓይዙ ምስ ናይ ደልገና ምስ ናይ ጋዝ ዝነበረ ኩነታት እውን እናሳፈጠ የምፅእ እሞ የሪአና ክንደየናይ ሓደገኛ ምዃኑ ሪኦም ኣስተንቲኖም ዝፈትሕሉ መንገዲ ባዕልና ንባዕልና ምፍታሕ ዝኣበየናስ እሳቶም እቲ ዝኸፈ ፀበባ ዝበሃል ብመኪና ዘይኽየዶ ብእግሪ ተጓዒዞም ክንደየናይ ፀገማት የድርቑ ከም ዝነበሩ የሪአና እዚ የምህረና ምዕራፍ 3 ከይዲ ትግበራ ስርዓት ዕርቂ እንደርታ እንታይ ከም ዝኾነ ዘርኢ እዩ እቲ ስርዓት ከይዱ እዩ ዘሪአና እቲ ሕጊ ኣጋጣሚ ዝበደለ እንተልዩ ከመይ ይዳነ ንስርዓት ተፍሪሱ ማለት እዩ ንስርዓት ከፍርሶ ከሎስ ከመይ ይዳነ ከመይ ይፈትሕዎ ከም ዝነበሩ የርኢ ምዕራፍ 4 መሰረታዊ መትከላት ዝበሃሉ መሰረታዊ መትከላት ዝበሃሉ ፍልስፍና ዝተላወሱ ብዝተፈላለዩ ዓንፈታት ክትሪኦም ከለኻሲ መሊሶም ትምህርቲ ዝኾኑ ዘምህሩ
መሊሶም ክትፈላሰፈሎም ዘብሉ ዘርእዩ ምዕራፍ 5 ዕርቂ እንደርታ ሎሚ ከመይ ኣሎ ነትናይ ቀደም ጥራሕ ኣይኮነን ሰሪሑ ሓሊፉ ሎሚ ኣብ ጽቡቕ እንድሕር ሃልዩ ምእንቲ ክተንብዎ ኢላ ውሽጢ ከምቲ ኮይኑማ ነጊሮምና እዮንም ከይትገድፍዎ መዓት ምስጢር ኣለዎ ሽኮራ ኣገዳስ ንእሽተይ ቆልዓ ተማፂዋስ መሊስኻ ተማፂኻያ ተግንየላ ድሓቂ ኣነ ኣጥየ ምፅ የቢለ ተይበኩም ኣይትሪእዎይ ከዚ ከም ናይ ቆልዓ ማፃያ ኣነ ናይ ሽኮራ ኣገዳ ተሓይኻ እየ ልሓይኸልኩም ኣለኹ ንምንታይ መሊስኩም ክትሓይኽዋ እሞ ታወለላ እታ ውሽጣ እታ ምስጢራ ምእንቲ ክተውፅዋ ባዕልሱ ካብኡ ንጉስ ዘይረአዮ ኣነ ዘይረእኽዎ ሓደ ሓወይ ዘይረአዮ እሞዚ ተኮይኑማ ከምዚ ዝበለ ድንቂ ዝኾነ ኣጓጓና እኒሄዳ ኾነ ንምንታይ ለይንፅሕፉ ንምንታይ ንዝፅሕፉ እውን ዘይንነግሮ ዘይወፅእ ኢልኩም ምእንቲ ክትሰርሑ ኢለ እየ ምዕራፍ 5 ዕርቂ እንደርታ ሎሚ ኢልና ኣለና ምዕራፍ 6 ናይ ኣተሓሳስባ ለውጢ ምምፃእ ካብቲ ናይ ዕርቂ መሰረታዊ ዝኾነ ካብቲ ናይ ትግራይ መሰረቱ ርኢና ካብቲ ናይ እንደርታ ርኢና ኣብ ከባቢና እንፈልጦም ኣገናዚብና ናይ ኣተሓሳስባ ለውጢ ከመይ ነምፅእ ዝብል እውን ብዝግባእ ዘርእየና እዩ ምዕራፍ 7 ዝተዋደደ ማእቀፍ ልትግበራ ከመይ እንተሰሚርና ከመይ ሓድነት እንተኮይና መን እንታይ ተገዲፉ መን እንታይ ተወሲኹ ኢና ናብ ሓደ ተግባር ከይድና ሓደ ዕላማ ክነሳኽዕ እንኽእል እውን ዘርእየና እዩ ትዋና ዘሐጉሰካ ከዓ ምዕራፍ 8 ኣለዎ ዝበልኩኹም መደምደምታ ኣለዎ ንንሕድሕዱስ ኢከለ እዚ ኣግበር ኣነ ለዚ ኣገብር ዝብል ኣነ ለዚ ኣገብር ስኻለ ግበር ስኻለ እዚ ኣግበር ኣነ ለዚ ኣገብር ጥቆማታት ዘርእየና እዩ ስለዚ እንሕና ውሽጥና ክንርኢ መንነትና ክንርኢ ፈረስቲ ምዃንና ክነስተውል እሞ ዘይፈርስ ታሪክ ገዲፍና ክንገር ምእንቲ መቸም ዓለም ትግንዘብዎ ኣለኹም ፈረስቲ ኢና ምንም ከዝነ ውግዕ ኣለና ደረጃ ክንወርድ እንታይ ከም ንኾን እውን ኣይንፈልጥ ሰብ ዝበሃል ከዓ ከምዚ እዩ ሰብ ዝበሃል ከዓ ሰብ ምስ ሰብ ክነፃፀር ከሎ እምበር እንሕና ሓደ ዓብዪ ዕሽነትና ፈረንጂ ዝቐተልና መሲልኩም ሰብ ካብ እንስሳ ዝፍለስ ብሓሳውነቱ ይብል ሰብ ካብ እንስሳ ዝፍለማ ብድንቁርኑ እዩ እንዲያ ምስ እንስሳ መገሪ ይነፃፀር ሰብ ምስ ሰብ እዩ ሰብ እዩ ትብሎ ምስ ሰብ እምበር ምስ እንስሳ ኣነፃፂሮምና ወሪድና ኣለና ሞይትና ኣለና ንባዕሎም ብኸምኡ እየ ነፃፅሩ ተማሂርና እየ ኮይና ንሕና ክትሓስብ ከለኻስ ደንቁረ ኢኻ እዮም ልካ ኣለዉ ስነ ፅሑፍ ከዓ ተዛራባ እዩ መንድቃት ህድሞታት እንደርታ ሰቐለታት እንደርታ ኮይ ስነ ፅሑፍ እዮም ነይሮም ኣይንጣወቀሎም ይኮይ ስነ ፅሑፍ ኮይ ሓደሽ ደሽ ይብለዎ ኣይንጣወቀሎም እዩ ንሕና እሳቶም ዓበይቲ ዩንግ ዝበሃል ሓደ ምሁርታ እዩ መሰሎ ዓበይቲ ትእምርትታት እዮም እዞም ትእምርትታት እሶም ቀደሞት ወለዲ ከመይ ከም ዝነበሩ ህልዋት ከመይ ይነብሩ ከም ዘለዉ መጻእቲ ከመይ ክነብሩ ከም ዝኽእሉ ዝእንደመሎም እዮም ኢንተርፕሬቴሽን ዝግበረሎም እዮም ይብለና እዚ ክኾን እንተኮይንኸ እቶም ሓወልቲ እሳቶም ክፈርሱ የብሎም ኣብኣቶም ኣብ ውሽጦም ኣቲኻ ኢኻ ከዓ ክትፍክር ዝግበአካ ይብል ሓደ ማሕበረሰብ ኣተሓሳስብኡ ስነ ልቦንኡ ርእዮተ ዓለሙ ክትርእዮ ተኮይንካ ኣሰራርሓ ገዝኡ ኣቀማምጣ ንገዛ ክሰርሕ ከለካ ኣቀማምጣ ኢኻ ትርኢ ኣነ ሰቐላ እንደርታ ከፅንዕ ከለኹሲ ብናታቶም ተኣይስሙ በትናታትና ክርኢ ከለኹስ ካስማን እዩ ኮነ ተባሂሉ ሓደ ማሕበረሰብ መነት ክጠፍእ ተኮይኑስ እቲ መጀመርታ ዝሰርሖ ነገር ክጠፍእ ኣለዎ ዝብል ኣሰራርሓ እዮም ዝኸዱ ዘለዎ እየ ዝብል ተን ህድሞታት ቀልዲ ከይትርእውን ተን ሰቐላታት ቀልዲ ከይትርእውን ተን ዕርቅታት እውን ከማ እየን እዚኣ እየን ዘእንፍታና ክንፅሕፈን ምእንቲ ስለልደለኹ እየ ለውግዕ ኣለኹ ሰብዓ እንደርታ ዝተባሃሉ ብዙሕ እቲ ሰብዓ ትወስዱ ውሰድዎ ወይ ሰብዓ ክልተ ይግበርዎ ታሪክ ኣለዎ ክንማጎተሉ እውን ዝግባእ ማለት እዩ ሰብዓ ይንበ ብቁጥር ዝውከል ነገር የብልና ወይ 7 ጎርዎ 7 ፍጹም እዩ ብዕብራውያን ለፍጹም እዩ ብነገረ ፍጥረት ለፍጹም እዩ
ኣብ ሰብዓ ግን ፍጹምነት ዝበሃል ነገር የለን ኣነ ብሞርቲዕ ዘውግዐኩ ታሪካዊ መሰረት እውን ኣለና እዩ ክንሕዛ ምእንቲ ብዙሕ እውን ታይት መሰሪሕና ኣለና ሕስድና እውን ኣይኮነን መንነትካ ምሻት እዩ ሰብኣ ላተፈላለ ኢልኸን ሰብ ዓሹ ኢለ ለባሙ ኢለ ተንኮለኙ ኢለ ግዙዕ ኢለ ብሓባር ሰብኣ ተይላ ግን ይፈሊ ልብምነት የርኢ ብራብ ክመፅእ ከሎ እዚ ናፍትሒ ሰባት ምዃኖም ተቐበልቲ ጋሻ ምዃኖም ምሕደርቲ ጋሻ ምዃኖም ከይተንከፎም ዘይትንክፉ ምዃኖም ዝተውሃብዎ ኣክለ በረከት እዩ ናይ ባዕርቶም እዩ እምብር ዓዲ ለባማት ዓዲ ፍትሒ ዓዲ ርትዒ እንዳ ርትዕ ክብሉ እዮም እንደርታ ንብሉ ኣለና እንዳ ርትዕ እንዳ ከባቢ ይጥቁም ርትዕ ሓቂ ፍትሒ ይጥቁም ሓንቲ ታሪክ ከውግዐኩም ከየንውሐልኩም ይቅርታ ግበርልኝ ካብ እስራኤል ፈሊሶም ዝመፁ ተደጋጋሚ እውን ብዙሕ እውን ይኾን ተስዓ ነገድ ነይሮም ኣብ ከባቢ ራያ እዮም ዓሪፎም እዞም ተስዓ ነገድ ኣይሞቸዮም ናብ ከባቢ ወጀራት መፅኦም ብተስዖ ኣብኡ እውን ኣይሞቸዮም ቶም 20 ኣብ 20 ዓዲ ተሪፎም ቶም 70 ናብ ዓሰብዓ ዝበሃል ዓፋር ከባቢ ኸይዱ ክትሕዝዋል ዓሰብዓ ቶም 70 ኣብ ኣምስ ኸዱ ኣይሞቸየቶም ብዝተፈላለየ ምኽንያት ምስ ሰበይ ነተሓዘሱ ኢልና ድሓን ላበይ መፅኦም ላብዚኣ ደይቦም ላብ እንደርታ ምስ ደየው እንዳርትዕ ልወሉ እሳቶም እዩ እሳቶም ለይኾኑ መስሪቶም ወሲ ዓዲ ርትዒ ዓዲ ሓቂ እዳ ሰባት ሎማኣት ኢና ኢሎም እፎ ኢሎም ዝሓደሩላ እዮም ኢድሙ ኸመይ ነይሩ ማዕማዕ ዝተመስሪቱ ነናይ ባዓል ታሪክ ኣለዉ ከዚ ንባዕርስና ክንብል እናጓዓፀፅና እንድሕር ንኸድ ኮይና ብጣዕሚ ኣሸጋሪ እዩ ገሊኡ ዘባረረ እንተልዩ ኣባሪር ካዳ ኾንካ ከይበሃል ምንቲ ካብቲ ንሓደ ይጉዕዘብ ገሊኡ ተቐቢሉ እዚ ተቐቢሉ ከይበሃል ምንቲ ካብቲ ሓደ ይወስድ ንመራመረሉ ኣነ ናይ ሕዝ ሰብ እዩ ናይ ቀደም ዝነበሩ ብዙሓት ኣብቶም ናይ ሰነዳትና ናይ ግእዝ እውን ስለ ዝርኢ ዘውግዕን እውን እየ ዘውግዐኩም ኣለኹ ሓቂ ድዩ ኢልኩም ረእይዎ እሞ ድሓር ቁኑዕ ታሪክ ንፀሓፈሎም ንደቅና ዘፍርሕ ነገር ኣይብሉ ኩሉ ናይ ባዕርስና እዩ ናይ ባዕርስና ኩሉ ከዓ ክንገብር ኣለና ናይ ማንም መሰል ክንዳፋዕ የብልና ና እዚታ ዘሪአና መፅሓፍ እዩ ፀሓፊ ክብረት ይሃበልና አንተ ወይሎም ወዮም ደራስታ ይባል ፀሓፍታ ይባል ነናይ ባዕርሱ ስለ ዘለዎ ፈጠራው ናይ ባዕልኻ ማንም ዘይረአዮ ናይ ባዕልኻ ኣንፈት ርኢኻ ካብ ባዕርስኻ ተፍልቆ እንድሕር ኮይኑ ኣብ ደራስነት የስምየካ ደረስቲ ነይሮም ወለድና ኩላ ፅሑፋት ገዲፎምና እንሕና ትናታቶም ኢና እናቃዳሕና ንኸድ ናይ እንደርታ ዕርቂ ከምዚ ነይሩ ኢሉ ብዝከኣለ መጠን ፅሒፎም ፅኢልና ኣሎ ካብ ዓበይቲ ወለድታት ኣቢሉ ነታዋዕዮ ዘይኮነት ንባዕርስና ነተባብዕ እና ገዛእና ዝተምሃርናሉ ይኹን ዝተበልናሉ ይኹን ምእንቲ ፅባሕ ህላወና ምእንቲ ሓድነትና ምእንቲ ሓድነት ህዝቢ ትግራይን ኢልና ኢና እዚ ክነስፋሕፍሖ ዝግባእ ዓለም ወሪራትና እኒ ኣብ ስነ ፅሑፋ እምበር እንሪኦም ፈረንጂ 2-3 ሰባት እዮም መዓልተ ክላስ ኣቲና ለሌላ ዋልና ንውዕል ብስነ ፅሑፍ ናታቶም ኢና ስነ ፅሑፍ ማለት ዋላ ና ኢንጂነሪንግ ይኹን ንሓክምኑ ይኹን ስነ ፅሑፍ እዩ ተፃሓፈ እዩ ቡይና ላደረፍና ንውዕል ለና ነምህሮም ኣለና ንምንታይ ሓይሊ ዘለዎ ስለ ዝኾነ ምትርጓም እውን የድልየናን ብውቁ ቋንቋ ተፅሒፍናዮስ መሊሶም ባዕርሶም ልህላው ኢሎም ክትርጉምዎ እዮም ግእዛዝ ትርጉምዎም ኣለዉ ፈትዮም ድዮም ግእዝ እኮ ላተርጎሙ እዮም ዝውዕሉ ናትና ላበሉ እንታ ኮይኖም ረብሓ ስለ ዘለዎም ብትክክል ስለ ዝተፅሓፉ ክብረት ይሃበለይ የቐኒየለይ ግዜ ወሲደልኩም ብጣዕሚ እየ ዘመስግን ሓንቲ ኣብ መወዳእታ ኩሉ ግዜ ብዛዕባ ትግራይ ትግራዋይነትን ዝሕለቕ ቲቢኤስ ቲቪ ኣብዚ ኣርእዮ እየ ኣለኹ ክብረት ይሃበልና ኣዝየ እየ ዘመስግን ብጣዕሚ ዘመስግኖ ሚድያ ሚዛናውነት ዘለዎ ሚድያ እዩ ከምዚኦም ዝበሉ ሚድያታት የጠጥዕልና ንሱ እውን የጎልውቶ ያው ኣብ ጎድኒ ቲቢኤስ ክንቆም ክንኽእል ኣለና ምክንያቱ ከም ልብና ክንዛረበሉ ከም ልብና ክንፅሕፈሉ
كم لبنا كنقوليلو تموتنا والموتنا كسرنا ذهب سيو بايزوي أبغى تعطينا كون موتنا تموتنا السيء نقرنا ስለዚህ ከምዚኦም ለወል ሚዲያታት ክንሕለቀሎም ይግባእ بحاده والكسب زونن ميديا نتقرأ يدليا نزل تقرأ يدليا من سي تقرأ يدليو عدو تقرأ يدليا حفظ تقرأ ويتنتاتون أيدلينا كم زيو ولون ميديا يغني لنا TVS 3 كما قالوا لي أخبركمنا سل المزاحم تسمعني حبن بتعمل بزحيو إن بدقامي كبرتها باللي كبلي دلي بتعمل نشتي الناجر أنا خاليو سلت ناجر ومالتي تايو هذا جزيس لا كتعمل لبلت اللي كتعمل الخاص لا معر سكر أيو صغي بهال إن للناجرو ناجر تفلي كوا ولا زي تليبلو جن مسجانا يلمجلس يدلي مالتي بزعبا زي مصحف توقعت لنا عرقين درتها مصحف من رأى ترح لي هون لما عنتس كولد ولدو لا تحلالف لمسأ انتاوي ناولدنا بهلي لك ناي قعدحن مصاخلنا وم داقم مملاس أكبابل لنقورلو غير إيه لوسدو عرقين درتها هلونو تنتاوي يو نجرجن هلونو حليو كساب خزيز أنيحيو بأبو قربات أبيلو بحلاوي تكالات التفلالي كبابتات تجراي موكلو كابندرتا غيرو نجرجن التفلالي كبابتات تجراي تسعنو لمحدار الخالة سرعات عرقيو هخلنا هم نفلتو عرقي تتبهل تلو دحري جيتشت يقرأ مبهل ترح لي خونس سفح لبلا فلسفنا وتحسته لللو أمانجو دك سبات أمانجو محبر سبات أمانجو عدتات وين بهرات كاو حلي فولا سبات مسب ترح لي خونس سب مستفتر ولا عرق سلام فتيرو كنبرلو لخيل من جدي مجناي نخيل مالتيو كابز مصحف مجمريا إذا عرق ندرتات بالمصحف اللي كصحف لله علني ثم ناي قدم انت ولدنا سي سفيح التحلالخه قجت تقاطمو تلوس بهم يوم الفتح هو نيروم لبل قليل نجر جن بتعمل عمي حطه تفاتير اللي مالتي بفلاي دحري سممع بريتوريانا اب كوينات تግራይ سعول تفطر ነገር ማለት እዩ ናይ ቀደም ወለድና التحاللخ ግጭት الفتحሉ መንገዲ لمغناي لممرمار اب لخدخ قطري لعمق خيدوغنيو ማለት እዩ በቃ اب تفلالي كفالات ዓለምና ለለው ናይ ጎንፂ አፈታተሓ ስርዓታት ልበልጽ እንበ ለይና አስኾይኑ አግኒናዩ ማለት እዩ لابنت مس زمناو عالم كودادر تلو كاب غريك فلسفنا بزعبا سنه مغبار التفلاسفو فلسفات غريك عرقندرتا متكلات عرقندرتا تنودادروم تلنا عرقندرتا البالو بهيلات اور مسلاتات بولدنا همبوازا لنغرو مسلاتات تودادروم تلنا غون لغوني نغنيوم مالتي سلازي عرقندرتا مالت محزا فلسفنا معراباوين أو محزا فلسفنا غريك ترح لي خونس منالبات بتحستو نيشتي بلص لكبلوم يخلي مالتي سو عرق اندرتا ابنا بعلنا مريت التولد ايو كابنا بعلنا ولدي لوص ايو سلام مالت سلام بلاي فتحي تسباري مخانو فتحي لا بلاي يقريتها تمليسو خالي حدقا لمس مخانو بالتردو ولدي التمسرته سرعاتيو سرعات قرب بلبل يدقف سرعات قرب مالت بهلاوي تكاليو عرق اندرتا حدا او زوشت تكالسو سفح لبل مسرح يزو تقبارا والخونلو مالتيو سلازي بحصيرو زي مثل اذا بزعبا زا مصحف نشتي نخبيلوا نيرو
هيلا مريم قدم خزي اكشوالي يتزرقحي لا بصحف برعسم التحتم ايو ነገር ግን ኣብ ምሕታም ላዕሊ ታሕቲ ነይርዎ ለመንበብቲ ኣብ ምብጻሕ ዝተወሰነ ጸገማት ነይረምዎ ካብታ እዩ ልንዕርቅ እንደርታ ጽሕፍተሎ ተማኽሮ ተለኹ ኣብ ምሕታም ፋይናንሻሊ ክትጽገም ኢኻ ልባዕልኻ ለሲ ብዝና ቅድመ ኸዚ ዝነበረ ኣታሒዙ ነጊርኒ ማለት እዩና ዝዓንቶ ልበሎ መሊሰሉ ማለት እዩ ሰው እዚ ኩሉ ሰብ عرق اندرتا لمخبار تسبسيبو بمرايي الفترة اللي حقوس بدقامي يقلز لعلي زي فاينال سترفيو لا اي مالتيو نا كبرتي هذا اللي يغني اللي توساخي كمسجن خو لحلفو لدلي ليدلي نا تي بي اس ورقاوي ابزي مدرخ تغنيو زي ناي عرق اندرتا فلسفنا سلام علت دموق لكخون بمقبارو كابزوم السرحهم له تي بي اس على فتحي على معرنت نصوح حبريتها لا هزبي بأجواو عم نبصح الجورم له سعرتها كم مسجاني بتوسخي أوجوني بهلاوي تاريخاوي تنتاوي سرعة عرق اندرتا دويلو زي برنامج الهزبي كم حلال فينا بوسانو له بدقامي للني كبرت كجلس قالوا يدلي غني لي أبدأ كجلس هو لحلفتها أيو دكتور هفتل نشتي نخ بيلوم مانيرهم 7 ليفلسي ألفك قال أبزي مصحف لك ألفك قال خويني وزيهم تري ولا اللهم مالتيو ناتا أيو سؤال قمت أي خوني بقمت لما أوتري أي خوني 7 يبهالي برجز 7 اندرتا يبهالي أم مصحف له قالوا يا أنا قدم مصحفتي 7 والكايت 7 رايا يبلي نجرجن ناندرتا يا فليت بلا هميلا يا 7 خوينا تبل بقمت لي خونس بمردات أيو لابنت قدم بتعم دس بهالي تاريخ بأغلق بيلوم نيرم دكتور كاب ع7 لتلعلو 7 سبات لا كبابي لاوزي تمصتلو عسرهم لا وجرات خيدهم اب عسرا تراراتات اب عسرا كرنات سفيرهم لازم هناك عسرا عد تبايلا زوم خالوت حمسهم كاف ددبا جميرهم درجا عجن طقلالا لومي قدم اندرتاي لنا ابلنا حسبو اور مدره نغست اندرتا تبايلو اب صواع سفيرهم مالتي سلازي ازيو حدا مرداتاي ام مصحف معتبنا له تطقيسو يغنا مالتي كاو اب غزي هايل سلاسي قدماي ويانه اب لعله منقصاص تولعلو اب نبره غزي ببلات هايل مريم لمراح سراويت ويانه مس بهاصي هايل سلاسي لمراح سراويت بشعول نبره ኣብ ትሕቲኡ ልነበሩ ተጋሩና ካብ ሸዋ ልመጹ ጠቕላላ ሓዊስኻ ማለት እዩ ዕርቂ ንምግባር ኣብ ተወሰነ ግዜ ካብ ሕንጣሎ ተላዒሎም ሽማግለታት 70 እንደርታ 70 መስቀል ካብ 70 ልተፈላለየ ደብሪ እዮም ተሰባሲቦም መጽዮም ስለዚህ ብለይ ምኽንያት ይኾነ ማለት እዩ 50 መስቀል ክሕዙ ይኽእሉ ነይሮም ካብ 50 ደብርታት ክእከቡ ይኽእሉ ነይሮም ነገር ግን 70 መስቀል ካብ 70 ደብርታት ጽዒኖም ላብ መዝባዕ እዮም ኸይዶም ማለት እዩ لبنتاي ناتنتي ولدنا 7 اندرتا اور دمو عرق 7 لمذكار يلوم مالتي بدحريو امونغو سراويت وياني امونغو سراويت هاصي هايل سلاسي عرقي كنولو بالملكو تفصيمو بدحريو سلام وريدو مالتي لغزيو ነገር ግን ኣብዚ መስዋዕትነት ለኸፈሉ 7 መስቀል 7 ታውት ለምሽ ካምለው አሉ ዓዊ ጻሪ ይለለው بدحر እዚ تاي تبايلو تمثيلو سالا عرق 7 فرد قنيعه لبل شعو باندبت بلاتا هايله مريم التنغره مالتي እና እዚ ክብል ይደሊ ስለለመጻኹም ስለለخبركمنا يغنينا